بهتر آهي. الوداع وئي چئي ڪا خبر ئي نه پئي. ماشاءالله انلميٽيڊ هم ني ڪبي ڪائونٽ نهي ڪيا. لمٽ تو هوگي انلميٽيڊ ڪيسي هو سڪتا هي يار بادام پستا وجهو نه. نه مهرباني اسان چانهه هاڻي پيتي آهي. بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو دوستو حيدرآباد سي نڪلي هين نواب شاھ ڪي طرف روان دوان هين آج نواب شاھ مين ڪوشش ڪرين گي ڪي نواب شاھ ڪي کاني دکائين نواب شاھ شهر آپ ڪو وزٽ ڪرائين سڪرنڊ مين چائي پيئين گي اور حيدرآباد سي ليڪر نواب شاھ تڪ آپ ڪو سنڌ ڪي خوبصورت نظاري دکائين گي اس طرح ڪي تو اپني ڀائي ڪا چينل سبسڪرائب ڪرين اور ويڊيو آخر تڪ ضرور ديکين دوستو وڃون پيا نواب شاھ حيدرآباد مان نڪتا آهيون تقريبن 11:30 ٿي ويا آهن انشاء الله هڪ بجي تائين سڪرنڊ پهچنداسين سڪرنڊ ۾ ڀائو غلام قادر چانڊيي جي چانهه پيئنداسين ان کي ساڻ کڻنداسين پوء وينداسين نواب شاھ نواب شاھ ۾ ڏينهن گذارينداسين پوء واپس اينداسين پنهنجي سهڻي شهر حيدرآباد پنهنجي ڀاء سان جڙيل رهو پنهنجو هي چينل سبسڪرائب ڪيو وڊيو آخر تائين ضرور ڏسيو. دوستو یہ نیشنل ہائی وے حیدرآباد سے لے کر اوباوڑو تک یعنی گھوٹکی ضلع کا علاقہ ہے اوباوڑو تک اتنا ڈینجرس ہے، کوئی موٹر وے پولیس نہیں ہوتی یہاں پر، کوئی پوچھنے والا نہیں ہے۔ خاص طور یہ جو کوچز والے ہوتے ہیں، ڈمپرز اور ٹرالرز والے، ان کی بدمعاشی ہے، باقاعدہ بدمعاشی ہے۔ اب یہ وڑائش طیارہ یہ اتنی غلط ڈرائیونگ کر کے جا رہا ہے، اتنی جلد بازی میں۔ اب دیکھیے گا آپ یہ کس طرح اوورٹیک کرے گا، آپ ذرا دیکھیے اس کو۔ اس میں 50 سے زائد مسافر سوار ہوں گے، کوئی ان کا خیال نہیں، بس اپنی کمائی کا خیال ہے کہ ٹائم پر پہنچ جائے اور دوسری سواری پکڑ کر پھر واپس آ جائیں۔ کوئی فٹنس نہیں، کوئی پوچھ گچھ نہیں۔ سائڈ سے اوورٹیک کر رہا ہے، مجبوراً ہمیں بھی کرنا پڑ رہا ہے اس کو فالو کرنے کے لیے تاکہ آپ کو دکھا سکیں اس کے لچھن۔ اب دوبارہ وہ رنگ سائڈ سے اوورٹیک کرے گا۔ یہ دیکھیں، یہ دیکھیں نا، یہ روڈ سے بھی نیچے اترا ہے۔ اب دیکھیں، کوئی خیال نہیں ہے یار، مٹی سے گاڑی لے کے جا رہا ہوں۔ اب دوستو وڑائچ طیارہ دوسرے وڑائچ طیارے کو رانگ سائڈ سے کر رہا ہے کراس۔ اب دیکھیں نا، ان کی آپس میں ہی نہیں بنتی، یہ بھی وڑائچ وہ بھی وڑائچ، کوئی لحاظ ہی نہیں کیا اس نے۔ اور مزے کی بات اس کا بھی کلر اورنج ہے اور اس کا بھی اورنج کلر ہے۔ سکون سے جا رہا ہے۔ آخرکار ہم وڑائچ طیارے کو اوورٹیک کرنے میں ہو گئے ہیں کامیاب۔ دوستو بٹ شاہ اساں کراس ڪيو آهي، نديم مڱري جي چانهه پيئنداسين، بيٺو آهي اسان جي انتظار ۾۔ نديم سان پهرين ملون۔ السلام عليڪم باقرا، خير مهرباني مهرباني۔ هي آهي نديم مڱري، اسان جو پهرين پيارو دوست، هالا جو آهي صحافي ۽ پراڻو اسان جو ساٿي آهي۔ سو هن وٽ جڏهن ايندا آهيون ڏاڍو مزو ايندو آهي، ڏاڍو قربائتو آهي۔ چانهه پيئونس ٿا۔ هلو نه نه ماني ڪونه ٿا کائون۔ دوستو هي آهي خان محمد جمالي، هي پورهيت آهي، اسان جي دوست جو دوست آهي، اسان جو به دوست آهي ماشاءالله۔ هينئر هوٽل ورتي اٿس جمالي هوٽل، بسم الله جمالي۔ هي بٽ شاهه ڪراس ڪندو نه، هالا کان پهرين اچي ٿي، روڊ تي آهي۔ سو اسان هن جي چانهه پيئون ٿا، ڏسون ٿا چانهه ڪيئن اٿس۔ چانهه الحمدلله جيڪو هڪڙو دوست هڪڙو چڪر پي وڃي انشاءالله، ها پوء اسان کي چوڻ جي ضرورت نه پوندي۔ ڀائي جمالي ٽوپيون ڀليون ٺاهيندا آهن، هاڻي ڏسون چانهه سٺي ٺاهيندا ڪو ٿا ٺاهين. نه الحمدلله جيئن ٽوپين جي ساراهه پئي هلي ته چانهه پيئندو وري انشاء الله. صحيح آهي صحيح. قاضي صاحب جهان ڀي موقع ديکتي گر پڙتي تو ميرا موڊ نهين ٿا ناشتي ڪا ليڪن قاضي صاحب ڪا ڪهنا ٿا ڪي سائين مين ني رات ڪو کانا نهين کايا اس ليي ناشتا ڪرون گا ڀائي ناشتا ڪرو يي هوٽل ڪا هي ڪچن صحيح هي صاف سٿرا هي لائن ڪي هوٽلون ۾ حالات بهت هي زياده اڇي نهين هوتي ليڪن يي ماشاءالله ڪافي صاف سٿرا هي يي فيملي هال هي يي چرپائياں رکي هوئي هين صبح کا ٽائم هي ابھی رش نهين هي دوپهر کو رش هوگا. قاضي صاحب کے لیے گرما گرم ناشتہ روانہ ہو چکا ہے۔ قاضي هوشياري ڪر، ناشتو اچي ويو آهي، هاڻي سڄو کائڻو اٿئي. نديم ڀاء ٻئي پاڻ نه کائينداسين، اهو کائيندو سڄو. پراٺي، ڇولا، انڊا گهوٽالا اور یہ آمليٽ اور یہ ہے قاضي صاحب. ٽيسٽ آهي. ٽيسٽ اڃا ڪي قاضي ڇڏ، اڃا وات ۾ وڌو ئي ڪونه اٿئي، اڳ ۾ تعريف ڪر. ڪوڙ نه آهي، تمام کائي ٿو سگهي. کائونس ٿا، کائونس ٿا. دوستو هي رڳو خالي هڪڙي چانهه نه آهي، هن چانهه جي پويان محبت جو هڪڙو داستان به آهي. توهان کي جلد اهو ويلاگ يا اسٽوري ڏيکاريندس، توهان حيران ٿي ويندو ته اڄوڪي دور ۾ اڄڪلهه جي دور ۾ به رشتا واقعي ايتري عظمت رکن ٿا جو هڪ ٻئي جي محبت خاطر پنهنجي جانيون به قربان ڪري ڇڏين. توهان کي هڪ اهڙي جوڙي سان شادي شده جوڙي سان ملرائينداسين جن ۾ ايڏو ته پيار ۽ محبت آهي جو هڪ ٻئي لاء اهي جان قربان ڪري سگهن ٿا ۽ انهن ڪري به ڏيکاريو آهي. هڪ ٻئي کي دل به ڏنو، جگر به ڏنو. جگر ڪيئن ڏنو؟ توهان کي جلد آئون اهو ويلاگ ۽ اها اسٽوري ڏيکاريندس. پهرين چانهه پيون ٿا جمالي صاحب جي. جمالي صاحب ڏسون ٿا چانهه ۾ مزو آهي ڪونهي؟ چانهه ڀلي آهي. دوستو سڪرنڊ ۾ اپني پياري دوست یہ سمجھو میرے بڑے بھائی ہیں غلام قادر چانڈیو صاحب ان کے پاس آئے ہیں ہمارے ہیں سائیں غلام قادر چانڈیو صاحب السلام علیکم۔ پاس وعلیکم السلام۔ طبیعت صحیح ہے؟ پاس روبنا طبیعت ٹھیک ہے؟ اب ہم جائیں گے نواب شاہ اور آپ کو تھوڑا سا نواب شاہ وزٹ کراتے ہیں۔ دوستو سکرنڈ میں موجود ہیں میرا ایک بہت ہی پیارا دوست ہے علی شاہ اس کا نام ہے۔ علی شاہ کے بیٹے ہیں عبدالرحیم شاہ، یہ بڑے ماشاءاللہ ٹیلنٹڈ نوجوان ہیں، ان کا ٹیلنٹ آپ کو ابھی دکھاتے ہیں۔ بسم اللہ۔ میرے سامنے میں تیرے سامنے، تو میرے سامنے میں تیرے سامنے، دونوں کے بیچ ہیں میلوں کی دوریاں، دونوں کے بیچ ہیں میلوں کی دوریاں، دھک دھک دل بولے میرا چھم چھم تیرے چونیاں، ہے وہ ربا ہے وہ ربا پیار دیاں مجبوریاں، پریم کے رنگ میں سی ڈوبی بن گیا ایک ہی روح، پریم کے رنگ میں سی ڈوبی بن گیا ایک ہی روح، پریم کی مالا جپتے جپتے آپ بنی میں شام، دوستو هي آهي نياز ميرالي، استاد شمن علي ميرالي جو سڳي ٻڌو شاگرد آهي. هن کي مون فرمائش ڪئي آهي، منهنجي پسند جو گانو آهي هي حسين زندگي، ڏسون ڀلا ڪيئن ٿو ڳائي. ها استاد. گڏ هئاسون ته هو ڏاڍو يار مزو، ڏک ڏاڍو ٿيو جيئن جوڙو ٽٽو، موڪلائي مون کان ڪنهن کل ۾ الوداع وئي چئي، ڪا خبر ئي نه پئي، هي حسين زندگي. دوستو هي ته منهنجو پرين پيارو دوست علي شاهه بهترين شاعر به آهي ماشاء الله ڳائيندو به ڏاڍو ڀلو آهي منهنجي دل جي ڏاڍو ويجهو آهي شاهه صاحب ائين آهي يا ڪونهي؟ سائين بلڪل بلڪل ها نه حقيقت آهي يار. صحيح آهي ڪيترو ياد ڪندا آهيو ڀلا مون کي نه ايندو آهيان ته. ماشاء الله وساريو ڪر آهي سدائين ياد ڪندا آهيون هميشه هميشه. ها علي شاهه کي ڏسو ۽ علي شاهه جي وڏي پٽ کي ڏسو ٻئي ڀائر لڳن ٿا. ماشاء الله سائين پاڻ اڃا جوان لڳو پيو آهي پٽڙا وڏڙا ٿي ويا اٿس ڪٿي معنيٰ شادي ۾ وڃو ٿا ۽ ڪير معنيٰ نه سڃاڻي جيڪو چوندو ٻئي ڀائر پيا اچن. ها تقريبن ائين ٿيندو آهي. ائين ٿيندو آهي نه. ها نه. दोस्तों अब ये रोड़ी कैनाल को हम क्रॉस कर रहे हैं नवाब शाह जाते हुए सकरंड से। इस रोड़ी कैनाल से मेरी बहुत ही यादें वाबस्ता हैं, खूबसूरत यादें वाबस्ता हैं इस जगह से। दोस्तों अब हम नवाब शाह शहर में एंटर हो रहे हैं। दोस्तों ये हमारे दोस्त हैं मंजूर बुग्यो साहब, उनके ऑफिस पहुंचे हैं। साहब लगता है नहीं। अच्छा कुर्सी खाली पड़ी है। कुर्सी खाली पड़ी है। आ रहे हैं सर, आ रहे हैं। हाँ खाना खाने गए हैं घर पे। हाँ। बस थोड़ी देर में आ रहे हैं। माशाल्लाह। आप बैठे हैं, तशरीफ रखे हैं, पानी वानी पिए। ये इम्तियाज कीरियो हमारे दोस्त हैं, पुराने साथी हैं। Thank you sir. कितने बैठे जी। पुराने? कम से कम 15 साल। शहबाज भाई छा हाल आहे? ها هي چئي ٿو توهان جي وڊيوز وغيره ڏسندا آهيون، ڪهڙيون وڊيوز توهان کي وڻن ٿيون منهنجون؟ معنيٰ ڳوٺن ۾ ويندا آهيو، ڪچن ۾ ٻنين ۾ ويندا آهيو گهمڻ ڦرڻ جي حساب سان، معنيٰ سٺيون وڊيو۔ وڏي مهرباني۔ راڻي باغ تي ويا ان ڏينهن۔ ها هي منهنجو سبسڪرائبر آهي دوست آهي۔ هن سان هڪڙي وڊيو معنيٰ ٺاهي پئي لازمي۔ وڏي مهرباني سان۔ تنهنجي نه ڀريان کاڄن جي ڀريان. ڇا حال آهي استاد؟ ڪوٽن واري چانهه ٿا هلايو؟ ڳڙاري ڀلائي ٿا؟ استاد ڪهڙا ڪهڙا آئٽم تيار ڪيا اٿو؟ دال، ڇولا، مرغي، آلو گوبي، آلو پالڪ ۽ آلو فرائي. واھ واھ صفا ائين تازا تازا تيار ٿيل آهن يا پاروٿا آهن؟ تازا تازا فريش. صحيح ہے۔ دوستو هم نواب شاہ پهنچ چڪي هين، سکرن نواب شاہ روڊ پي موجود هين، يهان پر مهران هوٽل جس ڪي مٽن مندي اور يه چڪن تڪا پوري ضلعي ۾ مشهور هي، نا صرف نواب شاہ شهر بلڪه سکرنڊ اور ديگر جو ضلعي ڪي شهر هين۔ वहाँ भी बहुत मशहूर है, वहाँ से भी लोग खाने आते हैं। मटन मंदी भी यहाँ पर मशहूर है। ये भाई बता रहे थे इस होटल के मालिक कि नवाबशाह में मंदी इन्होंने स्टार्ट की थी। मंदी भी आपको दिखाते हैं, वो तैयार हो रही है। भाई से कचहरी करते हैं, अली रज़ा इनका नाम है, अली रज़ा मला, ये होटल के हैं ओनर। जी जी बिल्कुलु। अदा छा हाल आहे मला साहिब? अल्हम्दुलिल्लाह, साईं तव्हां ॿुधायो ख़ैर आहे? अलाह जो शुक्र आहे। मच्छी त यार मज़े वारी कोन थी लॻे, तव्हां जी सफ़ा नंढी मच्छी रखे वेठा आहियो। तव्हां खाई करे पोइ ॿुधाइजो। ना हितां ई सम्झी, हा हिते त हुजनि तव्हां वटि ॾंबरा ऐं कुरड़ा वॾा। असल में सर हिते आहे माण्हू जेको आहे। अच्छा। किलो 2 किलो त असां घुराए सघूं था। हा। माण्हू वरी शौक़ीन लिमिट हुजे, माना ख़र्च जेको घटि थिए। सही है। ये बताइए अली रज़ा। जी जी। आपके पास कितने डेली टिक्के निकल जाते हैं? माशाल्लाह अनलिमिटेड है, हमने कभी काउंट नहीं किया। लिमिट तो होगी, अनलिमिटेड कैसे हो सकता है यार? लिमिट हमने फिर भी हम आपको बता दें 300 से 400 तक निकल जाते हैं टिक्के माशाल्लाह। 400 टिक्का अच्छी तादाद है, लेकिन इतनी बहुत ज़्यादा नहीं, इससे भी बड़ी होटलें पड़ी हैं। और क्या दिखा रहे हैं हमें? हमारे पास आपको मंदी मिल सकती है। मंदी का दीदार तो कराए ना, अभी इसको छुपा के रखा हुआ है। इसमें स्टीम हो रही है ना, ये अभी स्टीम हो रही है। कितनी देर लगेगी इसको? इसमें अभी मेरे ख्याल से 1 घंटा लगेगा। 1 घंटा लगेगा। चले हम देखते हैं, 1 घंटे तक अगर रुके तो मंदी भी देख लेंगे। और क्या क्या आइटम्स होते हैं होटल का, जो भी आप चाहिए। कौन कौन से बताइए? इंशाल्लाह अभी रेस्टोरेंट की तरफ जा रहे हैं। अच्छा अच्छा, इंशाल्लाह। चले सही है। भाऊ सां किल भोग बि हलंदी रहंदी। तव्हांजे वटि सभु आइटम आहिनि, पोइ ॿुधायो आइटम। अच्छा, चांहि बि तव्हांजी भला ख़ासि आहे या ईअं मिड़ई? माशाल्लाह तव्हां नवाब शाह में इंशाल्लाह तव्हां चांहि जो नालो ॿुधंदो। हा। हा, बेफ़िक्र थी वञो। ज़बरदस्त। चांहि गुड़ वारी हूंदी अथव? हा, हर चांहि तव्हांखे मिलंदी। ॾेखारे, दीदार करायो चांहि जो। ये भाई गर्मा गर्म चाय, ये भाई बता रहे हैं कि गुड़ वाली चाय अभी ये बनाते हैं। ये भाई गर्मा गर्म चाय, ये बता रहे हैं, इनका दावा है कि इनकी चाय बहुत मशहूर है और दूध में ठीक ठाक इलायची भी मिलाई हुई है। बादाम पिस्ता विझो ना। न मेहरबानी, असां चांहि हाणे पीती आहे। हलो ट्राई करे था ॾिसूं भला। हाँ काय साहब चांहि पी। काय साहब चांहि तूं शौक़ीन कोन्हे, पोइ जिते जेका चांहि पी त बहितरीन चांहि आहे। इहा गिधी आहे यार। गुड़ में चाय है स्पेशल। हाँ हाँ दोस्तों, गुड़ वाली चाय है, अच्छी चाय है माशाल्लाह। ये देखें ना इसकी चाय की रंगत देखें, एक नंबर चाय भाई, एक नंबर, एक नंबर चाय, सफाई है। हाँ 2 नंबर में चाय थींदी आहे छा? दूसरे होटल पे पता मालूम नहीं है, बाकी यहाँ पे एक नंबर चाय, ये भी स्पेशल गुड़ वाली चाय यहाँ मेरा होटल में आपको मिलेगा। हाँ तव्हां नालो छा आहे? ज़ुहैब लाखो। लाखो साहब किथे जा आहियो? हितां जा आहियूं। हाँ कंदा छा आहियो? हिते मज़दूरी कंदा आहियूं बाबा। मज़दूरी कंदा आहियो? जी जी। हाँ सही आहे। लाखो साहब आहे, लाखो साहब जो 1 नंबर चांहि आहे त ॻाल्हि मञणी पवंदी। हाँ, 1 नंबर चांहि मिलंदी आहे माशाल्लाह। दोस्तों अजान का वक्त है, थोड़ा ब्रेक लेते हैं। दोस्तों नवाब शाह के बाद हम वापस आए सकरंड, और सकरंड से अब हम वापस जा रहे हैं हैदराबाद, अपने शहर हैदराबाद। नेशनल हाईवे पर हम चढ़ चुके हैं और अब हमारा सफ़र हैदराबाद की तरफ जारी है। माशाल्लाह ठीक ठाक बढ़ चुकी है और गाड़ियों का रश थोड़ा सा कम है आज नेशनल हाईवे पे। और आज का व्लॉग आपको कैसा लगा ज़रूर बताइएगा। दोस्तों, अॼु थोरो व्लॉग असां मुख़्तलिफ़ करण जी कोशिशि कई, थोरो डेली लाइफ स्टाइल हो, तव्हांखे कीअं लॻो सफ़रनामो, तव्हांखे असांजो कीअं लॻो, पंहिंजे कमेंट्स में ज़रूरु ॿुधाइजो। सदाईं गॾु माशाअल्लाह। चल, अरे मेरी जान, ये काम करा ना तूने, ये किसे पता कि हम लीडो लाए? मैंने तुम्हारा वीडियो देख लिया। अच्छा। हाँ, मुझे मालूम पड़ गया। आयो। तुम लोग वीडियो के साथ आए। इस तरफ आयो।